دگرے چچو اثرات استاں، لتیں تو پوائنٹ بو، گوں روچگی ءَ، انچو کہ معدہ ءِ حوالہ تو گپ جا، جگر ءِ بابت چیزے گوشے۔ چہ لہتیں جگر ءِ مریض بینت انت کہ کرونک لیور ڈیزیز گوشنت آئی ءَ۔ آئی تہا کہ استیں پدا کلاسیفیکیشن بیت آئی مختلف اے، بی، سی کیٹیگری ءِ تہا۔ ڈاکٹرز ءِ کرا مریض بروت انت، آ پیش بکن وترا کہ آ باریں کجام کیٹیگری ءِ تہا فال کن، گڑا ہما حساب ءَ ہما کنسلٹنٹ کہ استیں، ہما ڈاکٹر کہ اسپیشلسٹ استیں، آ ڈیسائیڈ کنت انت کہ اے مردم ءَ را روچگ بیگی یا بیگی نہ انت۔ چونکہ واجہ ہم وتی گپاں تہ گو کہ آ کہ استیں کیٹیگری سی ءِ تہا بیت انت، تو آئی ءَ را کہ استیں ما منع کناں کہ بھئی تو کہ استیں روچگ مبو، پرچا کہ آئی ءَ یکے تو ایشیں کہ آرا اما ایڈوائز ہمے دیں کہ کم سے کم تو روچے شش رندانا نان بور، پنچ رندانا نان بور، تو مطلب ورگ بور۔ تو آ مردم کہ استیں اور نمکیات کہ استیں آپ، جسم ءَ چہ آپ ءِ در کنگ ءِ واسطہ مارا کہ استیں دوائیانی سرا ایر کناں۔ تو آئی دوائیانی ہم اثرات بینت انت کہ اگر آپ پرولونگ پیریڈ ءِ واسطہ فاسٹنگ بہ بیتیں، روچگ بہ بیتیں، تو آئی وجہ چہ آئی نمکیات کہ استیں جسم ءَ یا آپ کہ استیں چو خطرناک حد تک برز جال بوت کن۔ تو آ وڑیں مریضاں کہ استیں ما منع کناں کہ بھئی تو کہ استیں روچگ مبو۔ باقی کہ استیں یک مردمے چونا ہیپاٹائٹس گور جتگ، یک ہیپاٹائٹس ءِ دوائیاں ورگا ایں، آئی ءِ جگر ءِ سرا اثر نیستیں، تو آ آرام سرا روچگ بوت کن، آئی تہ چوشیں ہچی ممانعتے نیستیں کہ روچگ مبی۔ جی، باز جوان۔ جی شرف داراں، ما گپ و مجلس کنگا ایں رمضان المبارک ءِ ماہ ءِ مناسبت ءَ و آئی روچگی دارگ ءِ واسطہ اسلامی نقطہ نگاہ و میڈیکل سائنس ءِ حوالہ کہ چہ وڑیں آسودگی استیں یا چہ وڑیں نقطہ استیں، دانک استیں کہ آہانی سرا ما چار و تپاس بکنیں، بچاریں وتی زندگی ءِ واسطہ، پرچہ کہ دنیا ءِ توکا ہر چیزے کہ جوڑ بوتا، آ انسان ءِ پہ آسودگی ءِ واسطہ ایں۔ و لازم انسان اللہ تعالیٰ ءِ کہ فرض استاں یا اسلام ءِ ضابطہ استیں یا یہ اصول رہبند استاں، لازم آ انسان ءِ واسطہ سختی ءِ واسطہ نہ، بلکہ بازیں چیزے آسودگی ءِ واسطہ۔ انچو کہ واجہ مولانا عبدالحق ءَ باز براہداریں اندازے اش بندات ءَ گو کہ اے لائف اسٹائل ءِ یک تبدیلی، وردن ءِ حوالہ یا ذہنی حوالہ، تو برے برے اے چیز ترا ذہنا ہم سکون و تسکین رسی و جسم ءِ حوالہ ہم ضرورت استیں کہ یک چیزے مسلسل یکیں وڑا روگا ایں، اگاں آئی توکا بازیں فرقے بیتیں یا تبدیلی بیتیں، آ بوت کن آئی توکا گیشتر آسودگی بوت کن۔ لازم و دومی ایش کہ اللہ تعالیٰ یک فرضے آ پیلو کنگی، اللہ تعالیٰ منگی کہ آئی فرضے گوشتا و ما آئی سر عمل بکنیں۔ بلے آئی توکا ہم فلسفہ، میڈیکلی حوالہ و ذہنی حوالہ، لائف اسٹائل حوالہ ہم مناسب ایں کہ آ گہتری واسطہ ایں، فائدہ واسطہ ایں۔ واجہ انچو کہ رمضان المبارک حوالہ تو گپ جنگ ات کہ ایشانی دارگ ءِ وتی فلسفہ استیں۔ مئے معاشرہ توکا اے معاملات استاں، بازیں ناوانندگی، بازیں مئے انچیں نمائندہ اسلامی نقطہ نگاہ اگہ بچارے آ وڑا مطالعہ نہ کناں، اسٹڈی نہ کناں، او آ چچو مھلوک ءَ پدا وتی حساب ءَ وتی ہما دائرہ ءِ تک ءَ اے چچو نقصان دہ ایں۔ فرض کن ما استاد یا کجام بھی شعبے، ڈاکٹر یا مثال طور پر، بلے ما یک شعبہ یا ایکسپرٹ نہ ہاں، ما وتی علاج بکناں، ما بازیں مردمے کشاں وتی ایکسپرٹی ءَ، وتی ڈاکٹری ءَ گوں، یا بازیں کم و گونڈکیں نادراہی ءَ مسترم کتو کناں۔ و یکے زندگی توکا ما دگہ عذابیں رہشونی گائیڈ لائن وجہ آئی ءَ بریں دگہ مسئلہ توکا بریں۔ ہمے وڑا مئے اسلامی نقطہ نگاہ چہ بہ بن کہ ہر جگہ رواں کہ واز و نصیحت کناں، تو چیچو اے بارہ فکر کنی کہ آ وتی مطالعہ، وتی اسٹڈی بکناں کہ اسلام اصلیں روح دے مھلوک ءَ سر بکناں، جہد بکناں۔ یعنی اے بنیادی یک زندگی اصول ہے، انچو کہ شما وت گوشگا ہے۔ اور روچگ ءِ توکا ایشی یک خاصیں ریلیشن گوں قرآن ءِ مطالعہ ءِ نتیجہ ءَ ما سرپد میں کہ اے ماہ کہ استیں قرآن ءِ ماہ ایں۔ قرآن ءَ اللہ رب العزت ہمے ماہ ءَ نازل کتا۔ پدا ہمے ماہ ءَ مردم ءَ را اے موقع رسی کہ آ تراویح نماز ءِ تہا پورے قرآن مجید کہ استیں آ گوش داری۔ پدا آرا اے موقع رسی کہ اگر آ قرآن مجید ءِ سرا غور و فکر کنگ لوٹی، تو پورے ہمے سجیں سال ءِ مقابلہ ءَ رمضان ءَ آرا تقریباً اے وڑیں انوائرمنٹ رسی کہ آ قرآن ءَ وتی دیما ایر پکا، ترجمہ ایشی سرا، ترجمہ ءَ بوانی، کم و تفسیر ءِ مطالعہ پکا، پرچا کہ ایک پورا انوائرمنٹ ہے، ماحول ہے۔ ہر جاگہ ہمے کیفیت کہ استیں انسان ءَ را حاصل بی۔ آ یک مدرسہ ءَ برو، مسجد ءَ برو، وتی دگہ یک درسگاہ توکا یا دگہ یک مجلس توکا نندی، ہر جاگہ یک روحانیت ءِ یک کیفیت کہ استیں آ موجود بی۔ تو اے ظاہر ہے کہ قرآن ءِ گوما مسلسل تعلق و قرآن ءِ مطالعہ و قرآن ءِ تلاوت، اے مردم ءَ را عادی بنائینی، ایشی مردم ءَ را یک ہنچیں عادت داں کہ آ مستقل وتی زندگی ءِ تہا ہمے وڑا غور و فکر بکاں، ہر یک چیز کہ استیں آ چو پدیم مزوری و آئی سرا کم چو توجہ اور کم کنسلٹیشن گوما آئی توکا غور و فکر بکاں، نوں گڑا آئی نتائجانا آ حاصل کت کاں۔ جی۔ ہمے وڑا رمضان ءَ خاص طور ءَ لہتے ہمے مئے چاگرد ءِ سماج ءِ مسائل کہ است نا، ہاں۔ آئی توکا و مزنیں یک رہنمائی مارا رسی۔ مثلاً عام روچانی تہا ما ہمے خدائے داتگیں نعمت کہ استیں، ایشانی ما چوں بے قدری کنیں۔ ما وتی ضرورت ءَ چہ زائد کہ استیں، ما وت نان تیار کنیں، وتی لوگ ءِ تہا نارشت کہ استیں، آ وتی گرا دیں۔ یک کے جاگہ پر دو دو سہ سہ نارشت کہ استیں، آ وتی دسترخوان ءِ زینت بنائینے۔ حالانکہ آئی ضرورت نہ بی۔ ہاں۔ مردم ءِ خوراک کہ استیں، آ ہمے اگر یک پائیں تو آ سہ چیزاں نہ ملائینے، وہ ہمکا بی۔ ہاں۔ اگر یک چیز آوار تو آ ہمکا وزن کہ استیں، آئی لاپ داری۔ ہاں۔ تو اے وڑے اسراف کنگ، یعنی نعمتانی ہنچو ضائع کنگ و صرف نمود و نمائش خاطرہ پیش دارگ، ایشی احساس، اے نعمتانی قدر، اے وختے، آ وختے مارا بی کہ وختے ما وت شدی بیں، ما وختے کہ تنگ بیں، مارا یک ترمپ آپ ءِ قدر و قیمت کہ استیں آ معلوم بی، مارا یک نان ءِ ٹکر ءِ قدر و قیمت کہ استیں آ مارا معلوم بی۔ اچھا، ایشی نتیجہ ءَ مارا وتی چاگرد ءِ تہا کہ غریبیں مردماں، لاچاریں مردماں، عاجزاں، بے روزگاراں، آیانا مطلب ہے کہ خوراک ءَ چہ محروم آں، غذا ءَ چہ محرومیں مردماں، ایشانی درد ءِ احساس کہ استیں مارا روچگ ءِ تہا بوت۔ لازم بی ہو۔ پرچہ کہ ما عام روچانی تہا ما وت لاف پر ایں ہر وقت۔ ما سہی نہیں۔ ما سہی نہیں کہ شدے کیفیت کہ شدے درد کہ استیں چے وڑا بی۔ ہاں۔ تنگ ءِ درد و تنگ ءِ کیفیت کہ استیں چے وڑا بی۔ اے روچگ مارا اے چیزاں را سمجھائینی، شری ءِ سرا کہ بھئی معاشرہ ءِ تہا اگر کجا مردم سجیں سال تنگ ءَ بچارگ، آ سجیں سال آیانی حالت اے وڑیں کہ آ بزاں روچگ آں۔ ما و یک ماہ ءِ توکا ایں، بلے آ سجیں سال ہمے کیفیت ءِ تہا ایں۔ آیانی حق چی ایں مئے سرا؟ جی۔ آیانی کجا مئے سرا عائد ایں، کجا ذمہ ایں مئے کوپگانی سرا کہ ما آیارا ادا بکنیں۔ اے نعمتانی قدر و ہمے وڑا، یعنی تو بچار کہ معاشرہ ءِ تہا باز انچیں مردم ہستن کہ آ ضرورت مند آں۔ ہاں۔ اور ما وتی ضرورت ءِ سرا مطلب چہ آئی گنجائش ءَ زیادہ ما صرف کنگ ءِ کوشش کنیں۔ تو اے قناعت ءِ اور حسب ضرورت وتی اقتصاد ءِ سرا توجہ کنگ، اے رمضان مارا پیش دارگ ءَ ایں۔ ہاں۔ کہ بھئی ہنچو کہ تئی ضرورت ایں، بس ہمے ضرورت ءِ مطابق تو سجیں وتی زندگی ءِ توکا وتی سٹائل ءَ انچیں بہ بنائے کہ چہ ضرورت ءَ زائد چیز کہ استیں، آ تو آئی سرا توجہ مہ دے۔ جی واجہ۔ آئی واسطہ دگہ لہتے مردم ہستاں کہ آیانی نیمگا آ چیز کہ استیں پجینگ ضروری ایں۔ جی واجہ، باز جوان۔ جی شرپداراں، انچو گپ مجلس دیما روگا ایں، مولانا عبدالحق ہاشمی صاحب و ڈاکٹر حسین بلوچ باز براہداریں اندازا رمضان مبارک ءِ روچگی ءِ اسلامی نقطہ نگاہ و میڈیکل حوالہ ءَ گپ جنگا۔ تو لازمی ما باید اصل چیز ءَ، راستیں چیز ءَ زانگ ءِ کوشش بکنیں۔ ہما چیز کہ ہما چیز ءِ واسطہ ایں، ہما فنکشن ایں، آئی مقصد ایں، مقصد ءَ زانگ ءِ کوشش بکنیں۔ ما روایتی چیزاں مزوریں، ہر چیز ءَ پلانی ءَ کتا، پلانی کنگ ءَ ما ہم مکنیں کو، بلکہ ما حقیقت ءِ نیمگ ءَ برویں۔ حقیقت ءِ نیمگ ءَ روگ ءِ طریقہ ہمیش ایں کہ مردم مطالعہ کن، اسٹڈی کن، اسٹڈی عالمانی آنی حیال لیکہاں شما اشکنیت، کتاباں وانیت، قرآن شریف ءِ فلسفہ سمجھ بے، تو لازم تئی ذہن ءِ توکا بازیں چیزے کیت۔ نوں تو سرپد بے کہ بھئی روچگی اصل مقصد چی ایں۔ بلے اے وڑ نہ کہ مئے کرا ما اگاں بگوشیں، بھئی رمضان مبارک ءِ واسطہ تیاری کنگ بی باقاعدہ، ورگ ءِ حوالہ، اے پاس گوشت گرگیاں، اے دان گرگیاں، اے سبزی فروٹ گرگیاں، انچیں اندازے تیاری بوگا ایں کہ حدا چہ وہدے اگاں احساس ءِ حوالہ گپ بجنیں، واقعی گپ صحیح ایں، تو شدی بے ترا چیزے کہ ضرور، تو ہما چیزے توکا بے ترا آئی قدر معلوم بی، چو تو قدر نہ زانے، اور ضرور اے احساسی ہوں ترا داں۔ انچو کہ اللہ تعالیٰ یک فرض، فرض ترا احساس دنت کہ بھئی غریبی، شد، گژن چچو خطرناک ایں یا چچو تکلیف دہ انسان۔ تو لازم بلے ما اے وڑ نہ، ما درستاں روایتی زوریں، ہما وراکا دگہ ٹیمے نہ وریں، رمضان ماہ وریں، کشے ہمسائگ چچو شدیگیں، ایشی فکر نیستیں۔ گڑا ما اللہ تعالیٰ اے چیزاں چی کن کہ وتی لاپ ءَ سیر کنگ کہ تو بزمانی فرض پورا کتگاں، بلے ما باید اصل مقصد ءَ زانگ ءِ کوشش بکنیں۔ ڈاکٹر صاحب، رتیں حوالہ گپ بو و پدا تو ہمیں گپ نیمگا کیت، ڈائٹنگ حوالہ و زیادہ ورگ ورا۔ بلے منی ہیالا ورگ، وش وراکی باز مردم دوست بی، وشیں وراک، وشیں گوشت، پتہ نہ چی، کباب چی۔ بلے باز جاگہ لہتیں چیزاں کہ آہانی میڈیکلی حوالہ نقصان است، جگرہ ہم است، کولیسٹرول تی زیادہ کن، تی شوگر ہم برز کت کن۔ بلے ما چے وڑا احتیاط بکنیں کہ ہما ورگ، نیچرل ورگانی نیمگ نہ رویں، مطلب نیچرل ورگ سبزی پرز بکن، فروٹ ہیں، یا دگہ انچیں ہلکائیں ورگ کہ آ معدہ ءَ برداشت کت کن۔ پیریں مردم پدا سکیں گوشت وراکاں، آہاں گیشتر نقصان رسی۔ نو اے بابت ءَ چے گوشے کہ اوورآل رمضان ءَ گوں یا عام زندگی ءِ توکا کہ مردم وتی وردن ءَ بیلنس بکن؟ جی بالکل، انت گپ صحیح ہیں کہ استیں، رمضان کہ استیں، چونکہ واجہ ہم گوشتیں کہ بھئی یک حسابی ءَ ترا یک ورکشاپ ءَ ترا پریپیئر کنت، سجیں سال ءِ واسطہ کہ تو کہ استیں ہمیں پریکٹس ءَ کہ رمضان ءَ کنگ ءَ سجیں سال ءَ بکناں۔ تو یک حسابی اگر بچارے، مطلب، لمیٹڈ ورگ ورگی رمضان ءَ ہم اور چونا ہم۔ تو آئی مطلب یہ وڑ نہیں کہ تو یکیں رمضان ءَ کہ استیں تو کم ورے یا مطلب ڈائٹنگ ءِ حساب ءَ زورے، پدا کہ استیں پدا تو ہما وتی روٹین ءَ چے کنے۔ تو مطلب ایشیں کہ پورے ہمیں رمضان ءَ بہتر تو ہمیشیں کہ رمضان ءَ کہ استیں تو ہمیں وڑا گوازینے، عادت جوڑ بکن۔ عادت جوڑ کنے کہ بھئی من کم ورگی، دبو جا ہم ایوڑیں پکوڑا وغیرہ چیز نہ ورگی ہیں، کولڈ ڈرنکس اور ایکسٹرا فوڈ نہ زورگی، ایکسٹرا کہ استیں ترا انرجی، چے گوشنتے، ایکسٹرا فوڈ تو نہ زورے۔ تو پدا کہ استیں تئی زندگی تو ہم ہمیں وڑیں کہ تو کم ورے، بس کنے۔ تو لاپ پر نہ ورے نا۔ تو ہما سنت طریقہ گوشن کہ بھئی، معدہ سہ جاگہ بکن، یک جاگہ کہ نان مان بکن، یک کہ آپ اور یک کہ خالی ایر بکن۔ تو یہ بیسٹ طریقے نان ورگے۔ ہما کہ کم گژنے بی بی۔ گژنے بی بی ہمیشہ۔ یہ وڑ نہیں کہ تو تاکہ معدہ تی پر نہ بوتا، تاکہ تو ہرچی کہ تو تاکہ ڈسکمفرٹ فیل نہ کرتگے تو ورگے اور آ ہم سک باز فیٹی اور سپائسی چیز زورگے۔ تو آئی وجہ چہ کہ استیں تئی جگر سرا ہم فیٹ جمع بیتیں۔ دیما کہ استیں جگر ہمیں فیٹ وجہ چہ کہ استیں ڈیمیج بیتیں، سروسس نیمگا روتیں۔ پدا خدا نخواستہ دگہ مسئلہ مسائل شروع بینتیں۔ تو بہتر ہمیشیں کہ یہ کہ استیں رمضان ءَ کہ استیں تو وتی ہمیں کہ روچگ بے یک صبری وتی تا فوڈ حسابا کارے کہ بھئی منا کم ورگی یا نہ ورگی، سے این ایگزامپل۔ پدا تو ہمیشہ سجیں زندگی یا مطلب سجیں سال ہمیشہ ہمیں وڑا پریکٹس بکن کہ کم سے کم بور اور آپ کم و زیادہ بور، باقی انہیں چیز مور اور فٹ بھی بے اور کہ استیں بیمار ہم نہ بے، معدہ ہم تئی صحیح بیتیں اور جگر تا لاپ تا چربی ہم کم بیتیں اور شوگر بیگے، کولیسٹرول کم بیگے چانسز بیاں، جگر دل سرا اثر نہ کپی۔ تو بازیں بیماریاں چہ، یکے نہ تو بازیں بیماریاں چہ تو رکت کرت کنے وترا۔ جی، باز جوان۔ جی شرف دار، گپ مجلس دیما روان انت تو ما بحث و ترانہ انت رمضان مبارک روچگی حوالہ تو لازم مارا مختلفیں حوالہ چارگی کہ اللہ تعالی انسان ءَ ہوش دماغ داتا، عقل داتا، فکر کنگے، سوچگے، تو باید ما پیش بندی بکنیں، وتی زندگی توکا جوانیں چیزاں بزوریں، ہما چیز کہ میڈیکل یا ہما ایکسپرٹ، کجام بھی ایکسپرٹ، اسلامی نقطہ ایکسپرٹ پا یا میڈیکل ایکسپرٹ پا، آ مارا مشورہ کہ دیاں، باید سرا عمل بکنیں تاکہ وتی زندگی توکا آسودگی بیاریں۔ ہر چیز زیادتی خراب ہے، اگر وردن والا بچارے زیادہ بھی تو لازم آئی نقصان بھی۔ اور ہر چیز بیلنس کنگ، درمیانہ چیز، قدرت ءِ قانون ءِ بیلنس، بیلنس، ہر چیز بیلنس شر ہیں۔ تو لازم وردن حوالہ ہم بیلنس بکنے، ہم نقصان نہیں، فائدہ ہیں۔ تو یہ حوالہ مارا باعث ہیں، ہیلتھی ہیں یا کہ ہما نیچرل یا قدرتی خوراک نیمگا روگی کہ آہن توکا طاقت است، آ بناوٹ نہ ہاں، آ مکس نہ ہاں، تو آہن نیمگا وریں تو لازم سوبمند بی۔ واجہ انچو کہ مئے دراہیں اسلامی ارکان بچارے نماز بھی، روزہ بھی، دراہیں چیزاں توکا یک فلسفہ است۔ بلے ما اصلیں فلسفہ زانگ ءِ کوشش نہ کنیں، آئی مختلف وجوہات آں، شنی بابت تو اے گپ جا۔ او پدا درستاں توکا یک انسانیت ہوں یک فلسفہ است۔ درستاں بچارے کہ اصل انسانیت سبق و پنت است۔ ما چہ اشیا ہم بازیں حوالہ دور ہیں۔ ما دنیا روچک داشتے، حج کنیں، دنیا بدیاں ما کنیں۔ بالکل۔ گڑا آ چیز و پورا نہ بی، پرچہ کہ اللہ تعالی و مردمے نہ کہ ما یا پہ روچگی خوش کنیں یا پہ نماز خوش کنیں۔ اللہ تعالی قدرت ہے، آ دراہیں چیزاں سرپد ہیں، آ تی اندر بابت زان۔ اے بابت اگر تو چیزی سرپدی دے۔ اے ظاہر ہے کہ گپ پیسرا ہو ما شما جاتا کہ روچگ یک بنیادی فلسفہ تربیت ہے۔ یعنی آ اخلاق تربیت، آ تئی اعمال تربیت، تئی جسم تربیت، سجیں چیز اشی توکا شامل ہیں۔ اعمال، جسم۔ یعنی تئی فزیکل تربیت کہ استے، آ تئی ہما لائف سٹائل چینجنگ نتیجہ ترا حاصل بی کہ تئی ورگ کم بی اور آئی توکا کم و فاصلہ زیادہ بی، تو آئی نتیجہ تئی بدن ارا کم و فائدہ رسی۔ جی۔ ہنچو کہ ڈاکٹر صاحب فرمائیں کہ بزاں بدن توکا کہ کجا فیٹس ہیں یا لہتے مسمومیں مادہ اگر موجود ایں تو آ ہمے گوجنک بوگ ءِ نتیجہ ءَ کنزیوم باں۔ ہاں۔ و چہ بدن ءَ در کایاں۔ ایشی فائدہ رسی۔ اخلاق و عادات ءِ تہا اے برداشت وت انسان اخلاق تو ضرورت ہے۔ اچھا، پدا بخل، و بخل اور آئی مقابلہ سخاوت و فیاضی۔ ہاں۔ اے یک بلاہیں اخلاق ایں کہ انسان مردم کستے ایشی غریب توکا مبتلا۔ بزگ انداں۔ تو ایشی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاص طور فضائل بیان کتا کہ بھئی شما ہر وقت کہ دپ بوج کنے، کوشش کنے کہ شما یوک مبے۔ ہاں۔ اور تئی ہمراہ کستے دیگہ لہتے ضرورت مند بے باں۔ حتیٰ کہ تا اے حدا ایشی تاکید کرتا کہ اگر تئی کرا یک ہرماگیں، ہاں۔ تو آ ہرماگے دانگ ءَ را ہو تو نیم کنے، نیمے دیگرا دیے، نیمے وت ورے۔ او ہمے وڑا بیال، من بیال بابا، واجہ انچو کہ زکات فطر، ای ہم گون ہاں، زکات فطر بابت گون۔ چیزی گوشے۔ زکات فطر تو بنیادی طور فلسفی ایش ہے کہ روچگ ءِ دارگ ءِ تہا اگر کجا جاگہ چہ مردم ءَ کمزوری بوتا، چو کم و خطا ءِ درات، چہ ایشی اعمال ءَ یا مثلاً آئی توکا لہتے نزوری پش کپتگاں کہ آ ادب و آداب کہ استیں آ باقاعدہ ایشانی لحاظ داشت نہ کو، تو اگر اے وڑیں کمی اگر روچگانی تہا اتکگاں تو اے کمیانی دوری ءِ خاطرا ہاں۔ واجہ علیہ السلام اے کمیاں پورا کن۔ اے کمی، اے صدقہ فطر ءَ را بدیے۔ ہاں۔ صدقہ فطر ءَ چہ نماز عید ءَ و ساری کہ استیں آ ہاں۔ دیگ ضروری ہیں۔ جی، ضروری۔ اور رمضان ءِ توکا ہم مردم دات کن اور ہاں۔ چہ پدا وتی لوگ ءِ ہر زیر کفالت مردم ءِ ہاں۔ نیمگا چہ تو دئے۔ ہاں۔ حتیٰ کہ بعض فقہا گوشتگاں کہ اگر کجا چک کہ استیں تننگئی آ لاپ ءِ توکا ہیں، آ پیدا نہ بوتا، تو آئی نیمگا چہ وہ بایدیں کہ تو صدقہ فطر بھی دیے۔ ہاں۔ اگر تئی آ لہتے نوکر و چاکر موجود ہیں لوگ ءِ تہا، تو آئینی نیمگا چہ تو بایدیں بھی دیے۔ ہاں۔ غلام اگر تئی کرا چہ ہمانی نیمگا۔ تو اے غریبانی فائدہ ءِ خاطر کہ عید ءِ روچ وشی ءِ روچ ہے نا۔ ہاں۔ عید ءِ روچ کہ استیں آ خوشحالی ءِ روچ ہے۔ آئی توکا تو تئی مردم، تئی لوگ ءِ مردم کہ استیں آ ورگ و چرگ و شریں وشیں لباس پوشنت و شریں مجلسانی تہا ننداں و شریں ورگ وراں، لیکن تئی کش و کرا کہ غریب و بیچارے مردماں، آئینا ورگ واسطہ چیز نیست، آئینا پوشگ واسطہ چیز نیست۔ جی۔ تو ایشان ہم آہنگ کنگ خاطرا نبی علیہ السلام فرمائیں کہ شما آئینا مجبور مکنے کہ آ سوال پہ کنن، وتی دستانا شمے دیما دراج کناں۔ ایشی موقع آئینا مدیے۔ جی۔ یعنی اے میں، منی فرض ہیں، منی ہمسایگ فرض ہیں، منی اے دیگر مردمانی فرض ہیں۔ اگر اے سجے مردم اس طرح عمل کناں تو وت بچار کہ اگر سجے مردم صاحب استطاعت اگر اس طرح عمل کناں تو معاشرہ فقیر و کم۔ ہاں۔ یعنی آ وتی چاگرد تہا تقریباً آئینی کفالت تقسیم بوت کا، تقسیم بھی، ہاں، بالکل۔ جی شرف داراں، انچو کہ زکات حوالہ گپ بو، لازم آہاں پہ زر مال حوالہ یک تقسیمی بہر و بانگے کہ یکے کرا زر زیادہ بن لازم زکات داں، غریب ءَ رسی، غریب آ ہم سیر و آباد بی و آئی معاملات بی۔ میں اے حوالہ ءَ بچارے بازیں جست میں ذہن ءَ انگا پیدا بی، بلے مارا وہد مو نہ داں کہ ما اے حوالہ گپ مجلس بکنیں۔ تو لازم ما ہمے چیزا گوشگ لوٹیں و اے مروچی میں دیوان ہمے گپ ءِ آسرا سر بوتا کہ ما بایدیں عقل ءِ گوما، دلائل ءِ گوما، لوجیکلی چیز